السلام عليكم يا اصدقائي الرائعين في قناة حمود ومريوم. اليوم راح اسوي لكم فيديو كلش حلو عن Hot Wheels Race Off، اللي هي لعبة كلش حلوة. واليوم راح نلعب من level 1 الى level 5، وان شاء الله تعجبكم هاي اللعبة. ولا تنسون تعطونا like وتشتركون بالقناة وتفعلون الجرس على مود لا يفوتكم الفيديو. وخلينا نبدي. نروح single player. لعب اللعبة من قبل. continue. okay، road، let's start. دقيقة نشوف ال gift شني. quit. اوه، ماكو. يلا خلينا نعيد. بسم الله، let's go. هاي دوكزيلا تتسابقني حاليا. وي yes، انا عندي حاليا عندي set infinity loop. ان شاء الله نسوي انا واختي تحدي عنها. اي، انا واختي ان شاء الله نسوي تحدي عنها ال infinity loop. resume. اي، عندي اياها ال set، ان شاء الله نسوي تحدي انا واختي، ان شاء الله يعجبكم. شكل القناة راح تصير هواي بيها Hot Wheels. يلا، تقدرين تصعديها. يلا ريب رود. yes، صعدت. Here we go. It's time to slide. Wheelie. Woohoo. Great landing. ونكمل مسارنا بهذه السرعة. ممتاز. نحصل coins على مود نطور. لا لا لا، إيه، البنزين راح يخلص البنزين شباب، لازم اروح بسرعة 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 بسرعة. لا، خلاص البنزين. يلا ما يخالف، لازم نطور ال speed مالتها والشغلات اللي هسه صار عندنا فلوس 720. okay، مركز ثاني. صار راح سابق ال، نسيت اسمها، اعرفها، ها، Mountain Mauler. ايه، don't show this again. You are on your way. Fully upgrade this vehicle to unlock the next in the set for free. okay، يعني واني 3000 جوهرة، بس اذا اريد افتحها مجانا لازم اطور السيارة هاي كلها يفتح لي اللخة. Don't show this again. Don't show this again. واخيرا don't show this again. يلا شباب، خلينا نكمل race. هياتا Mountain Mauler. Yes، go go ريب رود. سبقتها، حلوة ريب رود. Yes، great loop. ووو، صارت اسرع شوية مو؟ فيول كلش مهم الفيول. يلا صعدي صعدي ريب رود. حلو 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 حلو، كملي طريقك. ووهو، yes، سبقنا ال Mountain Mauler حاليا، بس هي تلحقنا، جاية بالطريق، واحنا حاليا speed زادت. Yes، يلا يلا يلا، yes، حصلت البنزين باخير لحظة. شباب، ما راح نسبقها يعني، بس يحتاج بعد. سبقتنا هي حاليا هسه. هي واول level خلص، نجمتين. New record. okay، خلينا ننتقل level 2. Level 2، continue. نطور شوية من السرعة. Let's go. يلا بس نلعب ضد دوكزيلا اول شي. هسه راح توقع هنا، باع توقع. Here we go ريب رود. لا، شوي غلطت بالتحكم شوي، يعني صار مشكلة فما قدرت اصعد قبل. اي هاي ما اريد مشكلة، لانه تدري ليش؟ لانه عندي وقت، لازم اسبق المركز الاول اللي هو بي وقت، ف لازم انه ما عطل مساري بفشي بسيط. حلوة، حصلت البنزين. انا ذا انطلق بسرعة كبيرة. لو ضاغط brake احسن عشان قدرت اصعد قبل. الاغنية تحمس الشخص. لا، البنزين وينه؟ لا لا، oops. Are you kidding me? Out of fuel. Okay. كم متر تجاوزت؟ 618 meters. Wow. Okay. نطور المزيد. وبعد عندي، بعد اقدر اطور. Yes, let's go. نقلل السعر. ها، كل ما اطور يقل السعر اكثر، شي زين. مو كل ما تطورت شلون يقل السعر؟ يقل السعر لانه انت راح تشتريها بمجان، فكل ما قل السعر تقدر تشتريها بمجان اكثر. يعني شلون تقل السعر مالتها الحقيقي؟ انه انت من تطور انت راح تشتريها بمجانا، مو صح؟ هو قال انت اذا طورها كاملا السيارة اللي هي Rip Rod، تشتري السيارة مال جودزيلا مجانا. شوف هنا همين غلطت بالتمركز، يعني بالسيطرة. صارنا 7 دقايق نصور شباب. لا، هذا level 2، مو صح؟ هيجي. Okay، شوف هسه كسبت بعض الوقت دون تاب. راح اسبقها، يسبق دون تاب. حلوة، جميل. هسه بعد راح اسوي brakes يعني. Okay، زينة، جيد. جميل. النهاية، النهاية، النهاية يا أخي، النهاية. راح يخلص الفيول، راح يخلص الفيول، راح يخلص ال fuel. Oh man، شكلنا راح نطول بتجاوز هذا ال level. Yep، نحتاج more upgrades او احتمال نحتاج جودزيلا. 160، 160. اكيد توازن اهم من ال tilt. يلا خلينا نكمل شباب. شوف هسه ال speed زادت وكذلك ال stability. لا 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 لا، الحمد لله ما طخت. شوف هسه خسرت الوقت. لا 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 لا، oops. Oh man, we need to restart. Let's go. Okay، انتهيت بال headphone، اعدل شوية. Okay، يلا عليه start. Okay، جيد. Woohoo! Far, far, so far. يلا، واخيرا. جيد. اي هاي اي، لا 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 لا، خلص البنزين. Oh man، صدق احتاج بعد تطوير. I need more upgrading. Okay، طورت ال speed. Let's continue. حلو، ال speed صارت احسن. باي ال speed لازم بعد يعني هاي اعبر، بس المشكلة هاي ال speed تعطيني يعني هاي الويل اكثر تصير حلوة. اي هسه ممتاز القمزة. اي وهسه brakes a little bit. okay هذا زين، هذا كلش ممتاز التوازن. شكرا شكرا. يلا here we go. ايه yes واخيرا. شو سبقت مالت مولر؟ اوف سبقتها بثانية، بثانية و37 جزء، لا مو 37، بثانية و33 جزء من الثانية. wow ممتاز. هاي 3 نجوم. هسه level 3، here we go، level 3، let's go. Okay, continue, upgrade some things, stability, grip, let's go. اوه احب هذا ال level. لا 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 صحيح سباقتها بس كم متر. ايه دا اقول let's try again. لا لا are you kidding me؟ هاي اسهل level. بعد راح اسوي هسه؟ راح ادوس brake هيك احسن. باع bye bye دون تاب. Here we go. بنزين راح يخلص. تاج البنزين نزلي بسرعة، نزلي بسرعة. لا ضاع البنزين. هم عبارة الدون تاب. راكد. Oh man بنزين عبارته. Later شنو upgrading اعرف. Okay let's go. هاي مرة بعد هاي لازم. باجبون لا تحاولين بعد، انا اسرع. لا لا جتي مو انا قلت، لان هاي شوي السما راح تقدر تصعد فراح ترجع ورا. لازم استغل كل شي يصير. وصلت لي. لا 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 لازم لازم. Yes الله شفت ال flip. Okay ممتاز. فيول احنا حاليا سابقين باجبون شاكير. لا راح تفوز، فازت. لا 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 بأخير لحظات. يلا فرصة ثانية لازم اسبقها، لازم اسبقها بعد ما اتحمل. I can't. Speed لازم امشي max ال speed. Wow ما شفت شي. اوه شوية brake اهو، مو خوش مكان هذا. شوف سبقتني. زين، هي راح ترجع هنا. بس الفيول راح يخلص. من جديد تكررت. يلا Rip Rod، يلا. راحت، فازت، حرامات. يلا ما يخالف. اوف، قريب. يلا level 4، let's go. هذا max. يلا راح نفتح Dogzilla عن قريب. اهو هذا ال level، هسه نقدر عبر انه speed max. اي، Let's go. اي الله، الفيول راح. ايه، هذا فيول. هاي حجارة ثانية. نروح، يلا يلا، امشي قدام. Here we go. حاليا 600 متر راح نوصلها. وصلنا لها. خط النهاية، خط النهاية. لا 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 لا، خط النهاية. الله، yes. بعجبون شاكير بعدها متصدرة. يلا شباب، بس اخير level، Dogzilla to beat this level. okay، بس اخير level شباب، ان شاء الله نفتح Dogzilla وننهي هذا okay، let's go. لا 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 لا، oh man، exploded. 800 متر وصلت. Let's do it again. زي ما طخت الدعب ولا بالحائط. الحمد لله. هسه وصلت، راح يصير عندي جائزة، بس خلينا نكمل. Yes. Here we go. Physics. Yeah. Okay. نشوف الجائزة شنو هي، نمد ننهي هذا الفيديو. Stun chest. اوه، هاي بعد راح اطورها كاملة. وشباب، طبعا هنا راح نخلص اللعب، 5 levels بكل part. لا تنسون تعطونا like، تشتركون بالقناة، تفعلون الجرس على لا يفوتكم اي فيديو. وراح يكون الختام هو بفتح الدوكزيلا. يا الله، و yes، فتحنا دوكزيلا، الحمد لله والشكر. لا تنسون تعطونا like، تشتركون بالقناة، وتفعلون الجرس على مود لا يفوتكم اي فيديو، ومع السلامة. Don't forget to like and subscribe and share the video. And if you are a new viewer, subscribe and ring the bell so all notifications come to you. And thanks for watching. Goodbye.